این سرگذشت رو نتوانستم که بدون گریه کردن گوش کنم و بعدن روی کاغذش بیارم. ترانه بخشیده می شود از نام زرینه، بخشیده به مادر مرحومش. یک روز زرینه از مادر خود، از دوره های بیماریش، از رنج کشیدن های مادرش، از کودکی بی پدریش حرف زد و مرا نیز وادار به گریه کردن ساخت. ما هنوز خردسال بودیم که مادرم از پدرم جدا شدند با 2 فرزند خود، من و برادرم. میگوید زرینه مادرم به حیث سردختر کار و فعالیت میکردند. آنقدر به ما اهمیت میدادند که هیچگاه بی پدری خود را احساس نمیکردیم. تمامی شرایط را برایمان مهیا میساختند. این بود آخر بزرگی یک مادر که برای ما هم مادر بود و هم پدر. بعد چند سال با مرد اویله دار شدند و آن شخص با ما مهر و محبت پدری را با تمامی هستیش داد. خیلی انسان خوب و خدا ترس و مهربان بود و هنوزم هست. مادرم باشد بعدا صاحب باز یک پسرچه دیگر با نام فریدون شده. زندگیمون خیلی خوب و بهترین بود. من با برادرم در مکتب در یک صنف میخوندیم. بعد ختم مکتب برادرم به آلمان برای تحصیل رفتن. از بین 2 سال گذشت که ناگه مادرم بیماری سرطان یعنی رگ شدن در قفس سینه شد. وقتی برای تشخیص به بیمارخانه رفتیم، دکتران گفتند الکی بیماری رو گذراندند، باید خیمیه کنیم. اون وقتا حالم رو خودم میدونستم و خداوند خیلی سخت بود شنیدن این خبر. مادرم راضی شدن. بعد یک خیمیه مادرم میگفتند موی من بعدن میریزد، این زیباگیم هم میرود. میگفتم مادر جان موی هم میشود، اساسش بالای سر ما باشد کفایه است. بعد این باز 4 خیمیه دیگر گرفتیم. یک روز در حمام صدایم کرد و گفت زرینه موی مرا پورا بیتراش. این حالت برایم خیلی سخت بود، خیلی دردآور بود. دیدن مادرم در آن حالت مرا میکشت، اما چه علاج؟ بازم صبر. مادر من همانگونه هم زیبا بود. بعد 12 خیمیه مادرم را جراحی کردند. دردهایش را خودش میدانست و خداوند. وقتی وارد پالات شدم بینم قریب نصف بدنش را بریدند، 2 جایش را جراحی کردند. دنیای بی‌وفا که مادرم راحتی زندگی را ندید و بغیر از این همیشه درد کشید. بعد 20 روز پاسخ انالیزهای سپاریده‌اش برآمد. همراه با برای گرفتن جواب رفتیم. وقتی جواب را گرفته خواندند، از سببی که خودشان هم دکتر بودند میفهمیدند و یک باره رنگ و رویشان تماما دیگر شد. گفتم چی شد مادر جان؟ گفتند این بیماری هنوز 30% دیگر در وجودم باقی مانده است. بعد این باز 4 خیمیه دیگر گرفتیم. مادرم خیلی عذاب کشید، خیلی. بعد این حالش یکم خوب شد. ماه مبارک رمضان شروع شد. هرچند میگفتم مادر روزه نگیرید، شما بیمارید و خداوند میبخشد، میگفت نه این قرض است. و نمازهایش را نیز سر وقت میخواند. راست است که میگویند خداوند هر کی را که دوست دارد بیشتر رنج میدهد. و مادر من هم راحت این دنیا را ندید. بعد ماه رمضان احوالشون دوباره بد شدن. وقتی به بیمارخانه بردیم گفتن بیماری الکی به جگرش گذشته است. باز هم خیمیه کردیم. در عموم مادرم رو 30 تا خیمیه گرفتن.
инро ман наметавонам ба забон биёрам. қалбу вуҷудам дард мекунад. дарди даруни модарамро худованд медонад ки чӣ қадар сӯхту чӣ қадар азоб кашид. ба диси химия духтурон гуфтанд набояд дигар химия кунем, кафидани ягон рагашон мумкин аст. хулас дигар нагирифтем. як рӯз дар кор будам ки додарам Фаридон баром занг зад ки модарам аз ҳуш рафтааст гуфта. дасту поям шикаст. вақте омадаму ӯро ба беморхона бурдем, гуфтанд сактаи дил гузарондааст ва баъди 10 рӯзи бистарӣ ҷавобаш доданд. аҳволаш каме беҳтар шуда буд. ҳамеша метарсид ва мегуфт як рӯз на як рӯз ин беморӣ ба сарам хуруҷ мекунад. аз ин хеле метарсид ва таъкид мекард ки ман доимо дар каноратон нестам гуфта. ҳарчанд дилбардориаш мекардам, вале худам ҳам қабул карда наметавонистам ки ҳоли модарам бад аст. бозам рӯзсорӯз ҳолаш бад шудан гирифт. гумон кардам ки аз ҳисоби бемории дилашон аст. ба духтури дил бурдам. қабул накарданд. гуфтанд дилаш ки хуб аст. ва он ҷо модарам аз ҳуш рафт. ба хона овардам. худам танҳо намедонистам дигар чӣ кор кунам. ба кӣ муроҷиат кунам? дасту поям меларзид. хеле сахт буданд ин лаҳзаҳо. вақте модарат дар рӯи дастонат дард мекашад, вале аз дастат ҳеҷ чиз намеояд. ин ҳолат хеле сахт аст. хеле. холаҳоям омаданд. пешниҳод карданд ки ба ҳисор бурда дуо хононем гуфтанд. бо машаққат модарамро розӣ кунонда фиристодем. баъди дуо хондан модарам тамоман аз гап монд. ӯро дубора овардем ва боз ташхис кардем ки беморӣ ба сараш хуруҷ кардааст. метарсид аз он чизе ки омад ба сараш. ман он ҷо барои аввалин бор гирияи як мардро дидам ки падарам дар назди модарам хеле гиристанд. хеле. ин манзараро дида вуҷудам месӯхт, аммо аз дастам ҳеҷ чиз намеомад. мо ӯро дигар танҳо дуо мехондему халос. аз дарди зиёд хоб намерафтанд. рӯи болинаш қуръони каримро мехондам то худованд дардашро сабук кунад гуфта. модарам 4 рӯз дар сакарот буд. на ҳарф мезад, на ҳеҷ чиз. нигоҳаш мекардам, вале ҳеҷ кор карда наметавонистам. хеле сахт. баъди ин ногаҳон садояш баланд шуд. хеле шуд шудам ки ҳолаш беҳтар шудааст гуфта. аммо баъди намози шом боз дубора садояш хомӯш шуд. дар ин ҳама муддат иҷоза надода буд ки бародарамро хабардор кунем. нахост ӯро нигарон кунем. нахост. худам танҳо хеле азоб кашидам. вақте садояш хомӯш шуд, ман дод задам. додарам аз он тараф дод зад. супурдани ҷони модарам мушкил шуд ва моро аз хона бароварданд. ҳарчанд илтиҷо кардам ба янгам ки дод намезанам, иҷоза диҳед ки наздаш бошам. гуфтанд модарат хуб аст. аммо вақте аз хонаи дигар аз тиреза нигоҳ кардам, бинам аллакай манаҳи модарамро бастанд. ҳамон ҷо ман шикастам. дигар ҳеҷ чизи дунё бароям маънӣ накард. пеши чашмонам торик шуд. ман буду доштамро, тамоми сарватамро аз даст додам. баъди ин қадар даводавҳову талотубҳо, баъди ин ҳама дард кашиданҳояш ӯ ҷон супурду
آزاد شد. خیلی سخت. امروز از بین 7 ماه گذشت، اما جای مادرم را هیچ کس گرفتن نتوانست. مادرم را نتوانستم فراموش کنم. جایش در میان همه ما خالی است. هنوزم باورم نمی شود که او را دیگر نداریم. برادرم 5 سال می شود که نیستند و مادرم را نیز ندیدند. برای او هم سخت است و برای ما هم که ما ثانیه به ثانیه در کشیدن مادرم را دیدیم و هیچ کار کردن نتوانستیم. قامتی همه ما شکست. این یکم ماه مبارک رمضان است که ما به مادرم آن را می گذرانیم. یکم عید می آید که مادرم نیستند. خیلی سخت است. خیلی. ما همه چی را داریم، ولی مادرم که نیست هیچ چیز دنیا در خیالم نمی نماید. نزد دیگران می خندم اما درونم خون می گیرید. بعضا می گویم شاید اینقدر زیاد خیمیه نمی کردیم شفا می افتند. اما روزی تمام شده دیگر. خداوند امانتش را با وقت و ساعتش می گیرد. همیشه می گفت سنت الله را 1 بار بینم بعدم بگذار. اما افسوس که آنها یکدیگر را ندیدند. مادرم از این دنیا هیچ چیز ندید و وقتی که صحت بود برای ما تلاش کرد و باقیش را درون به درون سوخت و درد کشید. من دیگر سو بودم. با کسی حرف زدن و جای رفتن نمی خواهم. اما فکر می کنن من خود خواهم، ولی نه. من با این درد جانسوز خودم آوارم. خلاص. مادرم شخص بهترین بودن. همیشه فرزند گفتند و برای فرزند تلاش کردند، اما خود یک کفن بردند و خلاص. دعا میکنم که در این دنیا که راحت را ندید بگذار، آخرتش آباد باشد و خدا هیچ بنده را این گونه سنجشی سخت نکند. یا به اندازه قوتمان سنجشمان کند یا به اندازه سنجشمان قوتمان بدهد. یادت بخیر بود. مادری از دنیا رفته. یادت